نه اهو رات جيڪا چوري تي هلياسين اهو به مال ڪاري ڪي با. ڳالهه اها آهي جو رات چوري تي هلياسين بلڪل. ها پوء؟ مان مڃان ٿو. رومال ڀري ان ۾ الائي ڇا ڇا وڌو يار تون بادشاهه ماڻهو آهين يار. نه بابا اهو صحيح ڳالهه نه آهي مان کي پنهنجو ان ۾ حصو ڏي پنهنجو ها. بابا ان ڳنڍ ۾ ٿورو سامان هيو ڇو ربر ضد ٿو ڪرين. بابا ضد ڇا ٿي آهي مان کي به ڏي نه جيڪو به هيو اڌ ته ڏيندين نه هو 50,000 کائي وئين هو وياج جو 70,000 ڀريومانء ڇو؟ روز تو سان چوري به ڪرائڻ مان چوان ٿو سٺو نه ٿي اهو نه ته ياري ختم ٿي ها. نه يار ائين ني مان توسان چوري ڪرائي ۽ سڄو سامان توکي ڏنو ڪپڙا سڄا انهي سمورو سامان کڻي دڪان وارو توکي ڏنو. اهو سڄي اها ڳنڍ ته تون کڻي وئين با چوري اسان ڪيون ڀتان اسان ٽپيون تون کڻي وڃين سڄو مال. پئسن جا ڳوٿرا توکي ڀري ڏنا مان ڀريا. ها پئسن جا سي ڳوٿرا پئسا ڪڏهن کنيا آهن اهي پئسا تون کڻي ويندو مان چوان مان کي پنهنجو حصو ڏي. هل هتي هتي ويهه هيڏي هيڏي. ويهه ڇا جي آهي هتي. هيڏي ويهه ويهه هتي يار ڳالهه ته ٻڌ. مان نه مان چوان ٿو پنهنجو مان کي پنهنجو حصو هتي کپي منهنجو ها. ويهه ويهه. بابا ويهه ناراض نه ٿي ويهه. يار پنهنجو دوست تون گڏ ڪيون ٿا چوري نه ته مان ٻڌايان وڃي ولڻ کي ٻڌايان با تنهنجي گابي هي ڪايو ئي پوء. نه بابا اهڙي ڪا ڳالهه ئي ناهي ڪنهن کي نه ٻڌايان ماڻهو ويٺا آهن ته هتي ائين تون انهن کي ٻڌائيندين. ٻڌائيندين. چريو ٿيو آهين الائي ڇا بابا. چوان ٿو پنهنجو مان کي حصو ڏي نه ته مان ٻيهر نه هلندومانء چوري تي بس. نه بابا 3500 ئي نه يقين ڪر. هل هو به 10,000 ڏي جنهن ڇوڪر ڇوري کي وٺي ڏنا ٻئي نئين چور کي جنهن پڪڙايو هو ذري تي اهي 10,000 ڏي. انهي پڇني کي ته پوليس وارن کي پادر هڻايا مان 5000 انهي جا ڀري توکي ئي ڏنم اهي مان 5000 ڀراياسين نه. تون وري اوڏانهن ئي ڏيندو وتين نه. ڏيڻا آهن نه بابا انهن کي به. يار پنهنجو حصو ڏي 50,000 هو ڏي هن جا ڏي ڏي مان پئسا. نه هاڻي مان ڏهه ئي ۾ ڪونهن يقين ڪر. هاڻي جيڪا چوري ٿيندي نه اها منهنجي ٿيندي مان ٻڌايان. بابا تنهنجي ئي آهي اها تنهنجي ئي چوري بابا تون ناراض نه ٿي نه ڪر مان چوان تو جهڙو ماڻهو هل. رپيو به نه ڏيندومانء. نه بابا تون جهلجانء. هاڻي ڳالهه ٻڌ. ها. هيڏي آ. اهو ڇورو نه اهو جيڪو اهو ڇا نالو آهي انهي جو جنهن وٽ. نولو. ها اهو ئي انهي وٽ ٻه گابا بيٺا آهن ويا آهن. هائو ٻه آهن هڪ تنهنجو هڪ منهنجو. اري به لالچي لوسي. بابا ڳالهه ته ٻڌ نه مان هيڏو پنڌ ڪري نه بابا نه هيڏي هيڏي ناراض نه ٿي نه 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 هيڏي ڳالهه ٻڌ ماڻهو بيٺا آهن پر ٻڌ ته اسان کي ٻڌ ته اسان کي ماڻهن کي گهرون کائون ٿا اسان پاڻ چوري ڪري ڏيکاريون ڏسان مان ڦرتي نه ڪر ڀا نه ڪر ظلم نه ڪر اهو نه ڪر ائين ڳالهه ٻئي منهنجا ٿيندي هلي ٻئي تنهنجا آهن بابا ماڻهو نه کلائي ٻئي تنهنجا آهن وعدو وعدو آهي بابا هل اهڙي ضد ڪندو آهيان ماني کارائيندو تو جهڙو ضدي مان نه ڏٺو ڪڏهن ماني کارائيندو آهيان ٺيڪ آهي بسم الله. هاڻي رات پروگرام ٿي اهو ڇوري کي ان کي الڻ اچي ته ان کي وتيون هين جائين ٽي ڄڻا هوندا سڙي متان ڪوئي اٿي پئي پوء مان ته چوان ٿو عيسو موسو پيارو سڀئي ڏاڪڙي وري چوندا اسان کي حصو ڏي حصو ڏي نه ٿي گئي. گلڻ ناراض نه ٿي اهي جيڪي ٻئي ولوء ڏاند بيٺا آهن نه رات جو گم. اڙي حوال نه هڻندو ڪر مونکي ڪم ڪري ڏي اهو منهنجو ٿي سڄو. بابا رات تنهنجي آهي هر شيء. مان چوان ٿو مان سٺو نه ٿي اٿئي پوء. تنهنجي آهي بابا ناراض نه ٿي مان توکي ڪيترو چيو آهي. نه ته ياري ختم ٿي اٿئي رات. نه نه هيڏي مان چوان ٿو نه بابا تنهنجا آهن ڇو هر بر ضد ڪرين ٿو تنهنجا آهن. وعدو. وعدو آهي بس. هٿ ڏي. ها هي ورسي وارو هٿ. ماڻهو ڀلوان ڪڏهن ڪڏهن ليسي ٿي پوندو آهي نه پاري مهڪار ٿي تون انانيت ڪندو هر ڳالهه ۾ انانيت ڪندو مان خبر آهي تنهنجي. هاڻي رات جو تنهنجو ڪم ٿي. بابا مانجو ڪم آهي تون صرف هو هوشياري وٺي ڇڏجانء. مان ٻاهريون بيٺو هوندم اهو سڄو گهرڻ آنڻ مال ٺيڪ آ اوڪي اوڪي باقي اڳنا جي لاء جيڪو ٿيندو اهو اڌو اڌ ٿيندو. اڌو اڌ ٿيندو. واعدو؟ واعدو سائين. هل اڄ ٿي. هل.